ما يلا حمادة. يلا يلا. يلا يلا كلكم. انا ما بعرف عادي عليك. يلا اسهل واحد. نعم انا هنا اللي اتحكم فيك. كفو كفو والله. يلا. اثنين ذلين. زجران يلا. اكبر يا سوري. جيبها. يلا. في احد بعد منذ مساعدك. خيروني ذي خيروها يعني ما بيها. ركب سامي. باقي احد. يلا مشينا مشينا. سكر باب. ايش فيك؟ ها. انا القائد. عليك ابو الاسود. سكر الباب يا على طول اسود. حمى ثاني ولا ثاني. ما عاد معاك. ما انتبهنا انك انت. انا ايش في الشعار. ايه يا جماعة انا شفت الكوب الاسود هذا سامي. ايه خلاص يلا يا سامي رتبهم. زجران والنوري وبدويش وعادل في اخر مقاعد. اكيد يلا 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 زجران يلا تعال. يلا راح ورا. يلا شوف. يلا بسمي هذا عليك ابو اسود. يلا يلا نوري حمادة يلا. لا تجي. يلا تعال. بس اشرب ماي باكل. انا جبت الماي فيه ماي. يلا يلا يا شباب يلا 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 يلا. سفرة ممتعة ان شاء الله. توجيهاتك قبل لا نمشي. انا اقول لكم ايه ون حن. نعم. ما ابي نعم ابي ولا كلمة. نعم. والكلام اللي اقوله امشي. واسمع من هنا لين نوصل المدينة ان شاء الله ما في وقفه ولا بمحطه. من هنا لين نوصل المدينة ما في وقفه. نعم. ما على كيفك انت. نعم. القائد. وكلهم ينامون في الطريق. وكلكم تنامون في الطريق. نعم. ولا واحد يقعد. ولا في سوالف. ولا في سوالف. ولا ضحك. ولا ضحك. ولا ضحك. ولا كلمة. يلوحون علي. زودناها شوي في القرارات. خف شوي خف. ايه خف شوي خف. خلاص اقول لكم خلاص. إيه. سمحت لكم تقفون في مواقف. نعم. سمحت لكم تسلفون. تعال يقرقط. انت تقرقط. ان شاء الله. خلاص. زودت انت زودت عاد. سالفة وش ما خلاص خلاص تلفون وما في وقفه وما في ذاك. خلاص يا جماعة الخير خلاص. خلاص. سالفة بس شوي ما يقرقرون. خاصة انت ويا بدويش. طالع السالفة تبي خريطة. ان شاء الله يلا نتوكلنا على الله يا شباب. يلا مشينا. يلا مشينا يا اخوي سامي. يلا يلا ابو علي. يلا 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 ابو يلا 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 يلا. هلا حبيبي.